السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى وبعد تمام قسم تعریف اللہ تعالیٰ وحدہ لا شریکس جس تعریفن ہند واحد مستحق بے شمار درود و سلام اسن برزاد پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم یم اللہ تعالیٰ سند آخری پیغمبر تو اللہ تعالیٰ سند آخری رسول چھ اللہ تعالیٰ سند حمد ثنا تو نبی صلی اللہ علیہ وسلم پر درود سلام پتہ رب العالمین سن احسان تم کر مجلس اندر جمع اللہ تعالیٰ تھین یہ سون سمن پنہ دربار قبول رب العالمین کر زار پار احسان رب یہ سون یہ جمع گسن یہ تفسیر کس یا درسس اندر حاضر گسن پروردگارہ اس کر ات اندر اخلاص عطا یہ تھا پنہ رضا خاطر یہ تھا پنس دربارس اندر قبول پروردگارہ اس کر فہم قرآن عطا اس بنا تم لوکو اندر یم قرآن پڑھنے خاطر قرآن ہیچنے خاطر محنت کران اور تمو لوکو اندر یمن قرآن مجید سید محبت چھو اور یمن سید اللہ تعالیٰ امی سبب محبت کر کی یمن چھو قرآن مجید سید محبت اللہ تعالیٰ سن چھ احسان اس گئی یت مجلس اندر جمع نماز عشاء پت یت جامع اہل حدیث اندر یوزن کرال کھوڑ سری نگر اندر چھ اور آز چھ یمہ وریک یہ مطلب یمہ وریش گوڑیش بٹوار جنوری زٕ ساس تہٕ اکوُہ اللہ تعالیٰ ہن دیُت اسہِ توفیق رب العالمین نوٲز امہِ احسان سۭتۍ کہ یتھ ؤرۍ یس اندر کرو أسۍ یہِ درسہِ تفسیٖر شروٗع اللہ تعالیٰ کٔرِن تِم سٲری چیٖز آسان تہٕ مۄیسر تہٕ سہل یِمو سۭتۍ یہِ کُنہِ جان مطلب مُدتس تامتھ پکہِ اور اللہ تعالیٰ بوٗزِن سُہ دِن اسہِ مُکمل کرنُک توفیٖق پنٛنہِ جایہِ چھِ بندس کوٗشِش پنٛنہِ جایہِ چھِ محنت آسان کرٕنۍ اور امہِ پتہٕ چھِ پوشناوُن توفیٖق دیُن برونٛہہ پکناوُن یہِ چھُ سورُے اللہ تعالیٰ ہس تام اگر اسہِ منٛز کانٛہہ کۭژاہ تہِ کوٗشِش کرِ رب العالمین اگر نہٕ یژھِ کِہیٖنۍ سانہِ یِم کوٗشِش چلن نہٕ کینٛہہ اگر اللہ تعالیٰ سُنٛد مدد آسہِ شٲمِل حال ہر کانٛہہ رکاوٹ ہیٚکہِ تیٚلہِ دوٗر گٔژھِتھ اللہ تعالیٰ کٔرِن ہر کانٛہہ رکاوٹ دوٗر چوٗنٛکہِ آز چھُ اَسہِ ییٚمیُک گۄڈنیُک درس یُس زَن یہِ ییٚتٮ۪نَس اِنشاء اللہ تعالیٰ درسہِ تفسیٖر گژھِ درسہِ قرآن گژھِ شروٗع یہِ چھُ آز ییٚمیُک گۄڈنیُک درس اور یہِ گۄڈنیُک درس روزِ آس پاس قرآنِ مجیٖد کِس تعارُفس بیٚیہِ اَمہِ کِس نٲزِل گژھنَس تہٕ بیٚیہِ اَمہِ کٮ۪ن حقوٗقن تام تقریٖباً محدوٗد تہٕ اِنشاء اللہ تعالیٰ اَسہِ چھُ پنٛنہِ جایہِ اِرادٕ اگر رب العالمیٖنَن یُس ییٚتٮ۪نَس ہم آہنٛگی پانہٕ ؤنۍ یَتھ درسَس برونٛٹھ پَکناونَس اَندَر گٔے اگر یہِ درس برونٛہہ پوٚک اِنشاء اللہ تعالیٰ نَیہِ ہفتہٕ پٮ۪ٹھ تُلو تیٚلہِ سورہ فاتحہ پٮ۪ٹھ اور اللہ تعالیٰ گژھِ یَژھُن خۄدا نخواستہ اگر حالات آیہِ رکاوٹ اگر بیٚیہِ کانٛہہ چیٖز یا مَشوَرَس منٛز گوٚو پَتھ برونٛٹھ تہٕ تیٚلہِ آسہِ توتہِ یَتھ درسَس اَندَر ییٖژ ہن بوٗزمُت قرآنِ مجیٖدٕکۍ حق کیٛاہ چھِ اَسہِ پٮ۪ٹھ تاکہِ اگر نہٕ یہِ درس پوٚک پنٛنہِ پنٛنہِ جایہِ ہٮ۪کو توتہِ یِم حقوٗق پگاہ نَکھٕ وٲلِتھ اللہ تعالیٰ دِیِن بوزنہٕ پَتہٕ عمل کَرنُک توفیٖق قرآنِ مجیٖد چھُ کایناتَس اَندَر اللہ تعالیٰ سُنٛد ساروی کھۄتہٕ بوٚڑ تہٕ عظیٖم معجزٕ یُس تٔمۍ کٲنٛسہِ پیغمبرَس عطا آسہِ کوٚرمُت پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلمن آو نہٕ معجزاتو اَندرٕ یُتھ کٕہٕنۍ معجزہ عطا کَرنہٕ یُتھ قرآنِ مجیٖد آو عطا کَرنہٕ تِمن آیہِ واریاہ معجزات عطا کَرنہٕ یِم تِہنٛدِس نبوتَس پٮ۪ٹھ دلالت ٲسۍ کران اور تَتھ منٛز ٲسۍ کینٛہہ معجزات یِم نامُمکِن ٲسۍ مگر اللہ تعالیٰ ہن کٔرۍ تِم مُمکِن یِتھٕے پٲٹھۍ سابقہ انبیاء کرامن آیہِ واریاہ معجزات عطا کَرنہٕ تِمن منٛز تہِ ٲسۍ کینٛہہ معجزات تِم یِم نامُمکِن ٲسۍ مگر اللہ تعالیٰ ہن کٔرۍ تِم مُمکِن رب العالمینس برونٛٹھ کَنہِ چھُنہٕ کانٛہہ چیٖز نامُمکِن کینٛہہ تُہۍ وٕچھِو صالح علیہ صلات وسلامس ووٚن پنٕنۍ قومن اگر ژٕ پوٚز پیغمبر چھُکھ یُس یہِ پہاڑ چھُ اتہِ اوس یِتھ پٲٹھۍ أسۍ چھِ ییٚتہِ وَنان ہِمالیا ہیوٗ پہاڑ اتہِ اوس سخت ترین چٹانن ہُنٛد پہاڑ پنٕنہِ حِساب یوٗتاہ تِمن عقل پِلے تیوٗتاہ لڑٲو تِمو عقل کہِ ساروی کھۄتہٕ مُشکِل چیٖز تھاووس برونٛٹھ کَنہِ یُتھ نہٕ یہِ ژٔلتھٕے ہیٚکہِ دوٚپمَس ییٚمہِ پہاڑ منٛز گژھِ اوٗنٛٹنی نیرٕنۍ پہاڑ منٛز نیرِ ہا نہٕ ریے اوٗنٛٹنی کَتہِ نیرِ ہا پہاڑ منٛز بیٚیہِ تِمو سخت چٹانو منٛز راک ساس تہِ دوٚپمَس وۄنۍ نہٕ یِتُے یوت ریے گژھِ اوٗنٛٹنی گژھِ نیرٕنۍ یِتُے سۄ نیرِ
امہ پتہ گژھن تمس آسن گمتی کہہ ریت حاملہ اونٹنی ام ساتن کہہ ریت واجن یا دہ ریت واجن حاملہ گھن ادہ سو بچہ دیوان دس یہ گھس گھن ات پیریڈس اندر آسن یتھے سے نیبر نیر امس گھس بچ تہ زیون یہ اس پنہ حساب تہند حساب ساروی کھت آخری حد ناممکن یہ تم باسان یعنی تم اگر تم آسان یہ سوچان اگر امس ونو کھانا تہ چیز گھس گھن سہ ما ہیکہ گھت مگر تمو وون پنہ عقلی حساب سہس نت ہیکہ کی اللہ تعالیٰ نش اس یہ کہیں مشکل کہیں بڑ کھا پہاڑ تہ بنو اللہ تعالیٰ ہن جن و انس بنے اللہ تعالیٰ ہن زمین و آسمان بنو اللہ تعالیٰ ہن رب العالمین کور حکم پہاڑ مز درائے اونٹنی اور سہ ساری کھت بڑ اونٹنی تم سات اونٹنیو مز تمس زاو بچ تہ نیبر نیر تمس خاطر آو شڈول بنانے سیود کمہ دہ اکہ دہ چی یہ تریش اکہ دہ کھی یہ گاس بی دہ چن تہد چاروے تریش سہس کھیون چون تہ اصل پہ لہذا اللہ تعالیٰ نش اس کہیں چیز ناممکن مگر قرآن تم کھت بوڑ موز اور امہ پتہ وچو تہ پیغمبر صبس تہ آو سوال کرنے یہ قریشس تم سات ساری کھت بوڑ مشکل باسو یہ تم باسو یہ ہو باسو قوم صالح علیہ السلام سندس قومس کہ نسا یہ ہیکہ نہ گھت کہین تمو وون تہ پیغمبر صبس وونک اگر تھی پز پیغمبر چھو زون کر ذہن یہ ماں سہل کر مطلب یہ انسانی دماغ مطابق ناممکن مگر اللہ تعالیٰ ہن دنس پیغمبر صلی اللہ علیہ وسلم یہ مطلب یہ اجازت تو کرو اونگشت مبارکس اشارہ تمو کور اونگشت مبارکس اشارہ زمین پہ اور آسمان پہ زن میل وات دور ات پہ گئے یا ات نزدیک پہ یا کچھ دور زون بہرحال تھی دنیاوی علم زانہ مین کھت زیادہ یوتاہ دور زون ات گئے تت زس اور اللہ تعالیٰ ہن تو قرآن مجیدس مز تمیک تذکر مگر تیت بڑ موجز کھت تہ بوڑ موجز کس قرآن مجید اونگشت مبارک مز درا آب پندہ شتو کھت زیادہ صحابہ کور وضو انسانی جسمس مز آس نا اگر سوری جسم اکس انسانس مشین ست چیڑو ات نیر نا تیوت آب کے یم سے ہات نفر وضو کر یہ آب کس پٹھ بنے یوت جلدی پندہ شتو نفر اور بی اس نا نعوذ باللہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم ہندس جسم اتھارس کہیں نوکس یہ اگر کنس میادس مز گھس آب پاو علاو تمس پہ کال صبح ہسپتال نیون ڈاکٹرس نش گھن پائپ لاگنی یہ آخ باو آب نیبر کڑ پیغمبر صاحب نے جسم مبارک مز درو یوتاہ آب پندہ شتو صحابہ کور وضو مگر سہ بوڑ معجزہ کن قرآن زیادہ بوڑ معجزہ قرآن یہ معجزت اللہ الخالدہ دنیا اندر اللہ تعالیٰ سندو تمو معجزاتو اندر یم ہمیشہ روزن و فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر کنس پیغمبر سے آئی کا عظیم نشانی دین یت پہ تہد امتن یت پہ لوکو تمس پہ ایمان اون فرمو کس عظیم نشانی میں دین آئی سو عظیم نشانی چھ قرآن یت قرآن سید محبت آسو خوفتن پت بہن تو پت درس رٹن پت اللہ تعالیٰ سند توفیق دین تھی سعادت مند ات پہ تہ مبارک مستحق اللہ تعالیٰ تھین قبول پنہ دربار قرآن کیا گو قرآن لفظ جس بار بار بوزن یہ کیا گو علماء لغت سے فرماون یہ قرآن قرا مز قرا گو پڑن کا چیز تلاوت کرن کا چیز اتھ سے ام موجوب ونان قرآن کیاز عربی زبان اندر یہ تہ لفظ سہ تہ ام قسم کس ات لفظ سہ الف تو نون آسے رلائت سہ تمہ کام ہندس اضافس پہ تو مبالغس پہ کر دلالت یت پہ شکرس رلاو الف مدا آ تو نون بن شکران بعض اوقات تہ پانے ونان تہ اکس اخ شکران گھس کر اللہ تعالیٰ سن شکران کیا گو شکران گو شکرک واریاہ زیادہ حصہ آ گو شکر یہ گو شکر کر مگر شکران گو مبالغس سہ واریاہ زیادہ شکران کر غفران ایسو تہ بوز غفر یغفر گو مغفرت کر مگر غفران اس بعض دعان مز پارن غفران کا احسان رب چون واریاہ زیادہ مغفرت گھ آس غفران گو مغفرت مگر واریاہ اضافہ سان اور قرآن گو پارن مگر واریاہ اضافہ سان یعنی کثرت سان یس چیز پڑھنے یی
یہ قرآن مجید اللہ تعالیٰ سن کلام ات موجود ون قرآن کاز یہ کثرت سان پڑھنے یا دنیا مز پڑھن ات لوک کثرت سان اور گو اللہ تعالیٰ ات ناو یہ تھومت پتہ گو یم سات وچھو یہ اسم با مسمع واقعی اللہ تعالیٰ سن یہ کلام دنیا اندر ونکینس باقی تمام کلامو کھت زیادہ پڑھنے اگر انسان کچھ تی دلچسپ کتاب تلی پتہ کتیا لٹ ہک سہ پڑھت کتیا لٹ ہک سہ پڑھت سو کتاب مے اس پورمت اکس جائے اخ کتابہ اخش ہندوستان مز اس عالم دین اخ تمس متعلق اس پورمت تم ون مے ہسا پڑھ کتاب ژتجی پھر بہت آز تام سوچان ژتجی پھر ہک زیادہ کھت زیادہ پڑھت مگر رات کن یو دہس مز پور مے امام نووی رحمہ اللہ متعلق تم کتاب پڑمت ٹور ہت پھر تم تک متعلق ونمت مے ہسا پڑھ یہ کتاب کتیا پھر ٹور ہت پھر گو اگر کان انسان ٹور ہت پھر تہ پڑھ ٹور ہت پھر پڑھ تھی سہ پتہ آخر تی دہ یم دہ تمس پہ مطلب امچ ضرورت باس نا یا آخر تی دہ یم دہ سہ یہ بار بار پڑھنس ست سمجھ وی گو مے ام پہ حاجت پور مگر قرآن مجید سو کتاب اگر یہ اکہ لچ پھر تہ انسان پڑھ ہر دہ اگر قرآن مجید کھول زندگی مز یہ کہیں دہ یم دہ دب وی چھس بہ آز ام کلام نش بے نیاز یہ دہ یہ زندگی اندر اگر انسان کھانا کتاب گرس مز تلان اکہ دہ پڑھن بی دہ پڑھن اخر تر پہ اخبار پڑھن بی چیز پڑھن کھان تہ چیز مگر اخر پہ تر مگر قرآن مجید سان گرن مز سو کتاب یلی انسان اکن وچھن چشم شہر کتام ربط دلس ات ست جوڑ سکون ملان قرآن مجید شکل وشت قرآن مجید کی کتاب اس زن لکھت اس نش وشت ادچن کتھے بار بار یلی انسان ہر دہ تل اتس من اور اللہ تعالیٰ کور احسان ونکینس آئی تم تم آلات ایک موبائل یت مجھ قرآن مجید قرآن مجید یوت نیہ تیتہ تفسیر ہت سن تر پور چور پور بلکہ زیادہ تم کھت زیادہ پور بلڈنگ اس ضرورت اگر تم ہت پٹ چھپت تھو ہم موجود ونکینس اللہ تعالیٰ سن احسان علم گو واریا سہل بس ونکین ہچن تو پڑھن ضرورت قرآن کیا گو سو کتاب یس کثرت سان یہ پڑھنے اور اللہ تعالیٰ تور ام موجود قرآن ناو یوت اللہ تعالیٰ سن بند اور نبی صلی اللہ علیہ وسلم ہن امتی کثرت سان اخ قرآن مجید تلاوت کر اصطلاح کیا گو قرآن اصطلاح یل قرآن یہ ون یہ امیک معنی گو اللہ تعالیٰ سند کلام من سو حصہ اس اللہ تعالیٰ محمد صلی اللہ علیہ وسلم پہ نازل کو اللہ تعالیٰ سند کلام سو حصہ اس اللہ تعالیٰ محمد صلی اللہ علیہ وسلم پہ نازل کو اللہ تعالیٰ اس پنہ کلام مبارک حصہ حضرت ابراہیم علیہ السلام پہ موسیٰ علیہ السلام پہ داؤد علیہ السلام پہ عیسیٰ علیہ السلام پہ نازل کور تمن پن پن ناو الگ الگ کن صوف ابراہیم و موسیٰ کن یعنی صحیف ناو کن تورات ناو کن انجیل ناو کن زبور ناو مگر سہ اللہ تعالیٰ سن کلام اصل پتہ گئی تک تبدیلی پتہ رود نا اللہ تعالیٰ سن سہ کلام کی اس رب العالمین نازل کرے کیاز اللہ تعالیٰ اس نے تم چی حفاظت ذمہ داری پنس ذات مبارکہس پہ نمز ات پہ اللہ تعالیٰ قرآن مجید کے حفاظت ذمہ داری پنس ذات مبارکہس پہ نمز تو بوزو ونی آیت انا نحنو نزلنا ذکرہ و انا له لحافظون رب فرماؤن یہ ذکر کور مے نازل ات کر بوئی حفاظت پتمن کتابن ہند حفاظت ذمہ داری اس اللہ تعالیٰ ترمز تمن قومن پہ تاکہ یوت اللہ تعالیٰ تمن آزمائش کرے اور اللہ تعالیٰ سن جو فضل تو کرم اس اللہ تعالیٰ تیس بج آزمائش مز ترمت کی تم لوگ گئے تک آزمائش مز کامیاب گسنس اندر ناکام تم ہک تک آزمائش اندر کامیاب گسیت کی تمو بدلو اللہ تعالیٰ سن کلام پن مرضی مطابق کورک تک اندر ہیر پھیر اور نتیج درو یہ کہ اللہ تعالیٰ کر تم سزہ مستحق قرار
یمو قرآن مجیدس اندر تبدیلی کر یا اللہ تعالیٰ سندس تات فرمانس اندر تبدیلی کر یس تمن پہ نازل اوس گومت اور تمہ پت کور اللہ تعالیٰ پن کلام سہ حصہ نازل یت حصس قرآن شیون ون یہ حصہ کور اللہ تعالیٰ نازل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ بواسطے جبریل علیہ الصلات والسلام اور یہ شروع گسن بسم اللہ الحمدللہ پہ اور یہ مکمل گسن من الجنتی والناس پہ قرآن مجید چھو بسم اللہ الحمدللہ پہ من الجنتی والناس تام اللہ تعالیٰ سن کلام سہ حصہ یس اللہ تعالیٰ نازل کر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ یم سات قرآن مجید نازل گو یہ گو دنیا کن دون بڑن شہرن اندر نازل اڑہنا گئے مکہ مکرمہ سندر نازل اڑہنا گئے مدینہ منورہ سندر نازل اور ام موجود چھ لوکن باسن کہ قرآن مجید اس مز یم کیا آیات یا سور مکی چھ تم چھ شاید تم یم مکہ مکرمہ اس مز گئے نازل مدنی چھ شاید تم یم مدینہ منورہ اس مز گئے نازل کیاز یہ گو دون بڑن شہرن اندر مگر علماء کرامو چھ فرمومت شہرو بنسبت چھ صحیح تقسیم زمان اعتبار کہ مکی گو سویس ہجرت برونٹ گو نازل مدنی گو سویس ہجرت پت گو نازل کیاز مکی حصس اندر چھ احکام کثرت سان آت برعکس مدنی حصس اندر چھ احکام کثرت سان مکی حصس مز آو لوکن توحیدس پہ زیادہ زور دن تربیت کرنا اخلاقیات ہز البتہ مدنی حصس اندر اس اللہ تعالیٰ لوکن ہن ذہن تیار کورمت احکام رٹن خاطر پت کر اللہ تعالیٰ پائی در پائی مدنی دورس اندر شرعی احکام نازل یم لوکن مانن سٹھا سہل گئی تو سٹھا آسان گئی لہذا فرمو علماء کہ اس یہ قرآن مجید چھو یہ گو دنیا کن دون بڑن شہرن مز نازل آگو مکہ مکرمہ سندر بے گو مدینہ منورہ سندر اور زمان اعتبار گو ہجرت بروہ آخس نازل ہجرت پت گو بے آخس نازل اور اس پٹھ یوس حص ہجرت بروہ گو نازل تاتھا ون یہ گو مکی یوس حص ہجرت پت گو نازل تاتھا ون یہ گو مدنی مجموعی طور پر گو قرآن مجید ترووہن وریہ نازل مجموعی طور پر اور یمزن نبوت اک وری اس آس واس اس یم تی ترووہ وری لہذا قرآن مجید تی گو کنچان وریہ اندر نازل ترووہن وریہ اندر قرآن مجید اس گسن حص نازل پانچ آیت شے آیت ز آیت دہ آیت بایک وقت گو قرآن مجید دنیا سے اندر نازل کیے یا سوزن حصن اندر تقسیم کر تاکہ یوت لوکن یا یوت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم لوکن تام واتناون یہ سہل گس اور پات یوت لوکن یہ یاد تھاون یہ عملاون یہ سہل گس اور یوت لوکن پات شوق بڑھ نسا قرآن گوس بھی نازل گسن آیت آس نازل گسن لوک اس تمیک معنی سمجھن پیغمبر صاحب صلی اللہ علیہ وسلم اس لوکن سے ہیچناون یعنی سہان اس تم ہیچن مکمل پیٹھن اصل پیٹھن تمہنا شوق گسن پر بے ہن گس نازل گسن آتے اس بے ہن نازل گسن اور یہ پر گو امت اس قرآن ہیچن تے ہیچناون آسان یہ ساتن قرآن اس نازل گسن کنی ساتن اس آسان کا خاص سبب کن ساتن اس آسان کا خاص واقعہ اور قرآن اس گسن کن سات تم خطر نازل ورنہ اکثر شگومت قرآن نازل بغیر کا خاص سبب اکثر شگومت قرآن نازل بغیر کا خاص سبب اور قرآن مجید اکثر حص شگومت نازل قرآن مجید کس تحت بڑی سبب کس بنیادس پہ یس اصل نزول قرآن مقصد اس اصلا یل اس وچھن نزول قرآن مقصد کیا اس سبب کیا اس تم اس دوائی ترے اعتبار ہیکو سمجھت نمبر اخ اس نزول قرآن اصل مقصد لوکن ہندین عقائدن ہز اصلاح لوکن ہند عقائد اس انحراف شکار گئی اکس کھت زیادہ معبود سند اس عبادت کرن اور معبودان باطلا اس تھمت مقرر کرت اللہ تعالیٰ ہن کور قرآن مجید نازل اصل مقصد اس نزول قرآن لوکن ہندین عقائدن ہز اصلاح
اور دویم پہلو یس اصل مقصد اس نزول قرآن سو اس لوکن ہندین اخلاقن ہند اصلاح لوک اس اخلاقی طور معاملات رنگ اکس بیس سے پیش ین رنگ انحراف تو بگاڑ شکار گمت نتیجہ دراو اللہ تعالی کور قرآن مجید نازل تاکہ یت لوکن تزکیہ نفس گس حاصل یت لوکن تزکیہ اخلاق گس حاصل تزکیہ عقائد سیت سیت عقیدہ اس خراب گمت قرآن مجید گو نازل اصلاحی عقائد و خطر اخلاق اس خراب گمت قرآن مجید گو نازل اصلاحی اخلاق و خطر اور یم زیس بنیادی سبب قرآن مجید نازل گسنس ام پتہ اس کن ساتن کا خاص واقعہ یون پیش پتہ اس قرآن مجید کا حص گسن تت واقعہ اس متعلق نازل اور سو خاص واقعہ سوت اس یمن دون چیزن اندر یون یا سوت اس یمن دون چیزن سے تعلق تھاون آسن اخ عقائدن سے بیا معاملاتن سے تو ایک آسان پر سمجھت حقوق اللہ سے یا حقوق العبادن سے حقوق اللہ تے اس لوکو مشرمت ات اندر اس انحراف گمت مرتکب انحراف اس یمن لبن قرآن گو نازل حقوق اللہ ہز پاس دیری کرنا خاطر حقوق العباد سلوک و مشرمت ات اندر اس انحراف گمت مرتکب قرآن مجید گو نازل حقوق اللہ ہز پاس دیری کرنا خاطر اور تم پت اس کن سات کا خاص سبب یون پیش قرآن اس تمہ خاطر نازل گسن مگر سو خاص سبب تہ اس تھون تعلق یا حقوق اللہ سے یا حقوق العبادن سے توے شن قرآن مجید کس ہر کن آیتس بیون بیون سبب نزول کی قرآن مجید کن کس نی آیتن چھ سبب نزول الگ نت چھ سرسی قرآنس مقصد نزول یم اصلاح عقائد یا ونیو تو حقوق اللہ ہز پاس دیری بے اصلاح اخلاق یا ونیو تو حقوق العبادن ہز پاس دیری یم ساتن کا خاص واقعہ یہ پیش اللہ تعالیٰ اس قرآن مجید کران نازل پتہ اس تمہیں آیت کیا تمن حکمن ہند تمن آیاتن ہند الفاظ آسن عام سارنی خاطر الفاظ اس نے خاص آسن کن سات گیسے لفظ نازل خاص ورنہ اکثر اس لفظ آسن عام تاکہ یوت یم آیت اخ ات واقعہ خاطر تہ آسن بے اگر قیامت تم زہ تہ یوت کا واقعہ پیش یی تت واقعہ خاطر تہ آسن یم تہ قرآن مجیدس اندر کیا خاص واقعات پیش ین موجب آیت نازل گئی امو من چھ اکثر آیت تم یم اگر چھ خاص سبب خاطر گئی نازل مگر آیتن ہند الفاظ کیا اس تم اس عام آیتن ہند الفاظ اس نہ خاص کہیں لہذا علماء فرمو اگر کن ساتن آیت گئی نازل خاص سبب خاطر تہ مگر اس وچھو الفاظ چھ خاص کن عام اگر الفاظ آسن عام تیل چھ یمن آیتن اندر یس حکم موجود آس اخ ات واقعہ خاطر بے قیامت تام ین والین سارنی واقعاتن خاطر اور اتھ پٹھن آو قرآن مجید کے اسباب نزول یم آئے اتھ پٹھن سمجھنے کیہ آیت چھ تم یم قرآن مجیدس اندر سمجھن خاطر سبب نزول چھ ضروری انسان دے بہ سمجھا یم آیت مگر ام خاطر چھ مے سبب نزول سمجھن یا زانن ضروری ورنہ سرسی قرآن چھن اکس اکس آیتس الگ الگ سبب نزول زاننی ضرورت کہیں کیا سرسی قرآن سو سبب نازل گسنک مقصد نازل گسنک اصلاحی اخلاق بے اصلاحی عقائد اصلاحی عقائد بے اصلاحی اخلاق یم سات قرآن مجید نازل گو ساری خود گوڑی حفظ اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اس قرآن مجید محفوظ تھا انس اندر سٹھا محنت کارا جبریل علیہ السلام و سلام اس آیت پڑھن پیغمبر سمجھ فوراً دوہرا ہوا یہ تس کالس اللہ تعالیٰ اس یہ رحم آو نبی صلی اللہ علیہ وسلم پہ کہ یم چاہ امسید مشقت اس اندر پہ ون اللہ تعالیٰ ان کر آیت نازل ان علینا جمعہ و قرآنہ تو امس کہہ رہی قرآن دوہرا ان اس میں جلد بیزی کے یہ جمع کارون یہ پت لوکن آت پرناون توہی آت پرناون یہ سی ذمہ داری اللہ تعالیٰ اس توہی سن آت اندر پریشان گسنی ضرورت اوتام اس نبی کریم صلی اللہ علیہ وسلم جلدی جلدی زبان مبارک ہلاون اللہ تعالیٰ فرمو
ولا تحرك به لسانك لتعجل به تُہ مز کرو جلدی پنہ زبان مبارکس حرکت تاکہ تھی جلدی کرو یہ حفظ کرنس اندر تہ روز خدش کہ یہ چالی مین سین مبارکہ اندر یہ روز نم یاد کہین اور جبریل علیہ الصلوۃ والسلام گچ واپس بہ دپ پہ مے پہ کس آیت گئی نازل اللہ تعالیٰ فرمو پیغمبر صبس نہ یوت معاملہ کہین اور نبی کریم صلی اللہ علیہ وسلم اس پتہ اطمینان سان بوزن گوش مبارک تھون یل جبریل علیہ الصلوۃ والسلام اس آیت مکلاون پرت یم آیت نازل آس اللہ تعالیٰ اس کرنے جبریل اس پتہ اس نبی کریم صلی اللہ علیہ وسلم یم آیت مبارکہ پنہ سین مبارکہ کے امے یس زن یہ آٹومیٹک حفظ اس گھن امے حفظ سے ام پتہ تلاوت کرن پتہ اس لوکن بوزنا ساری کھت گوڈک حفظ اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پتہ ہیچنو نبی کریم صلی اللہ علیہ وسلم و قرآن مجید صحابہ کرامن اور تمو کر اکثر کوشش یل کہ آیت نازل آس گسن صحابہ کرام تون حفظ یہ اس قرآن مجید محفوظ تون ساری کھت گوڈک ذریعہ عہد نبوی اندر کہ صحابہ کرام قرآن مجید تون حفظ یل تم دہلی کھانا چیز حفظ کران تم تحجدس اندر رات سن نماز اندر پہ سوئی حفظ کورمت حصہ دہرا اور اللہ تعالیٰ نے تہند ذہن تیتہ زیادہ تیز بنمت تیتہ زیادہ تم اللہ تعالیٰ بنمت سریع الحفظ تمن جلدی حفظ گسن اور یہ اللہ تعالیٰ تہند ذہن مبارک تیار کرمت قرآن کریم حفظ کرنا خاطر اللہ تعالیٰ نے تمن ذہنی زبردست صلاحیت کرمت عطا حفظ صلاحیت کرمت عطا کیا رب العالمین پتہ کہ یہ سہ قوم یم تم لوک یم میں اختیار کر قرآن مجیدس حفاظت کرنا خاطر ساری کھت گوڈک دل ساری کھت گوڈک دماغ تو ذہن یمن اندر اللہ تعالیٰ سنز کتاب محفوظ روزی ات کیا اندازے کہ اللہ تعالیٰ کتیا آن دل پاک و صاف بنمت اور کتیا آن اللہ تعالیٰ ذہن تو یہ دماغ چالاک بنمت یمو کور قرآن مجید حفظ اور ات دورس اندر آئی سات بڑ چوٹی کے حافظ وجودس سات بڑ چوٹی کے حافظ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ معاذ ابن جبل رضی اللہ تعالیٰ عنہ ابی ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ سالم رضی اللہ تعالیٰ عنہ زید ابن ثابت ابو زید ابن سکن ابو دردا اور یہ سات بڑ چوٹی کے حافظ یہ ساری کھت زیادہ مشہور گئے یمن ہز روایت بروٹ کنت موجود روز ورنہ یم سات بیر مؤنک واقعہ پیش آو ستت صحابی آئے تم شہید کرنے یم ساری کاری قرآن اس ستت صحابی گواتین اشتران فکر کی کتہو زیادہ صحابہ کرامو کر قرآن مجید حفظ یہ صرف ستنی تا محدود رودمت کہیں اور دویم اخ طریق کر نبی صلی اللہ علیہ وسلم اختیار کہ صحابہ کرام کرے خاص یمن ہیچنو کہ یہ قرآن مجید تھی لکھت اور تمن دتک بہترین لقب یو تمن حوصلہ افزائی گس تمن متعلق آو ون یہ کاتبین وحی یم وحی لکھن ول وحی ان کاتب اور کاتبین وحیو تو اخ اخ حرف لکھت کاتبین وحیو مشی معروف کاتب حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرت معاویہ بن ابی سفیان رضی اللہ عنہما ابی بن کعب رضی اللہ عنہ بزید بن ثابت رضی اللہ عنہ یم تم معروف کے صحابی حالانکہ لوک ام کھت زیادہ بعض علماء فرمو ژتجی صحابی اس یم قرآن مجید نبی صلی اللہ علیہ وسلم ہندس دورس مز لیکھت تھوم ژتجی صحابی مگر زیادہ مشہور گئے یم صحابہ کرام یم قرآن مجید نبی کریم صلی اللہ علیہ وسلم نش اخ اخ آیت اخ اخ لفظ پنہ حساب لیکھت اس تھومت کنس نش آس دہ آیت کنس نش آس وہ آیت کنس نش آس ترہ آیت مگر نبی صلی اللہ علیہ وسلم یم سات یم دنیا گئی قرآن و سوری محفوظ سینن مز تہ قرآن و سوری حرفن حرفن محفوظ لیکھت ام پتہ زمان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سندس دورس مز گو دون علاقن اندر جنگ اور خاص طور پر یس زن تر دورس اندر جنگ گو سو گو یمامہ مز گو بوڑ بار جنگ یم ساتن یمامہ مز جنگ گو ات جنگس اندر یم صحابہ کرام شہید گئی
تمو شہیدو اندرو اس اکثر سو تعداد یم حافظ قرآن اس یعنی اگر مثلا ہاتھ شہید گو نمت اس حافظ قرآن اکثر اس تم یم کیا اس یم حافظ قرآن اس حضرت عمر رضی اللہ تعالی عنہ اس رو اللہ تعالی نی دل مبارک اس مز اور تمس آئی دل اس اندر کی اگر یتھی بے زتر جان گئی آز گئی گیت صحابی شہید یمن قرآن اس محفوظ پگہ گژھن بے عید پگہ گژھن بے عید خبر چھا وقت ما وات یم سات نو قرآن موجود اس اس مز کی تیم آئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس نش میاں شباسن قرآن مجید کرو جمع کیا جی یمام اس اندر یس مارک سب دیو ایتی گئی تیم صحاب شہید یم حافظ قرآن اس پگہ اگر یہ تھی اخز واقعہ پیش آئی قرآن حض ہے کہ امت مزنیر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرموس اس کت پیٹھ ہے کو سکم کریت یسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکر کی اور عمر رضی اللہ تعالی عنہ فرموس انہو واللہ لخیر اللہ تعالی سن چم قسم یزب مشور چھو سے دیون یہ چھو خیرک مشور یا خیر اسے کیوں تا یہ لفظ ترجم کریت یہ چھو جائز یہ چھو خیر یہ چھو بہتر یا یہ چھو جائز حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماون حضرت عمر روز میں بار بار یون بار بار آت متعلق وانن یتس کالس اللہ تعالیٰ میون سین امی خاطر کھول مے تہ آو یہ برابر ذہنس اندر یہ عمر رضی اللہ تعالیٰ عنہ صاحب اور ظاہر کات یم سات عمر رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ وقت سے ذہنس اندر یہ کات ترمز گوشے مبارکن مز کات ترمز ما اس پت آرام سان شنگمت گر گیسن تمہیں اس اتھ پٹ کافی زیادہ غور خوض کر پزیا کارون کن کہیں پزی کیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ چھ خلیفہ وقت کی تم دوت مشور صحیح جائے دوت مشور اگر نہ میں کارو کہیں امی ذمہ داری چھ کمس پہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ام سو زید بن سعد تشیش یہ واقعہ چھ زید بن سعد تی ونن اصلی دبا میں اصف سوز ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ شش تیمون میں ات پوٹ زید بن ثابت چھو ہے نا تو ایک ات پوٹ کری اس سکم یس نہ پائے گمر سب کر جو سائر نے صحابہ کرامنی مزاج اور ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وہ چھو دمنا میں تی وانیو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ستی مگر وقت ووت میں آو ذہن اسمز نا یہ صحیح وان حضرت زید فرماوان ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رود میں بار بار شیش سوزن یم کلام وانن یو تامت اللہ تعالیٰ ہن میون دل تیمی خطر کھول یم خطر اللہ تعالیٰ ہن یمن دون صاحبن یون دل اس کھول ایم پتا زید بن سعد تس اک تیم دن سی امیسا ون یم صاحب راٹو پانا سی اور ایم پتا آو امیس ون گس کار سو قرآن مجید جمع اور یم گئے کنس نش دہ آئے تو کنس نش وہ آئے تو کنس نش کان چیز یا کنجائے اس کاغذس پہ لکھت کنجائے اس کنس نش دالس پہ لکھت کنجائے اس بے کنجائے لکھت یمو کور قرآن مجید سوری جمع یم ساتن حفاظ و پور یہ حفظن ہن پاڑن تو یمو لکھمت اس یہ رلیو برابر آخ نسکو تلوخ یہ تو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس نش یہ تو بڑی مسئلہ نش گئے وہ امت پھارے ایم پت گو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سن دور یعنی گوڑ گو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سن دور پت گئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سن دابا وری پات رو دی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سن پات یہ مصحف کمیس نشن حضرت حفظہ سن اور ایم سی چھو فکر تاران قرآن مجید کم چھو جمع کرمت ایکیس جائی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لوکر مرشی غلط فہمی قرآن حسکر جمع عثمان رضی اللہ تعالیٰ عنہ یہ لیزن کہ حقیقت چھ قرآن پر جمع حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سنس دور سندر زید بن ثابتن مگر ون نے یہ جامع القرآن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ام پتا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ سن دور عثمان رضی اللہ تعالیٰ عنہ سنس دور اسمنز گو دون علاقن مز جنگ آذر بائی جان است آرمینی از درمیان پت میرے تے آشو تے بوزمت آذر بائی جان تا آرمینی تی از آذر بائی جان است آرمینی از درمیان کو تیم ساتن جنگ صحابہ کرام تے اس آخ معرکہ سندر موجود حضرت حذیفہ بن یمان اس رضی اللہ تعالیٰ عنہ تیمیل تیچوش تیموش ہر کہاں پڑھا قرآن پڑھنے پڑھنے حساب آخ پڑھا ایک حساب بیاخ پڑھن بی حساب
اخ ونا ہمس چن تگن کہیں بیاخ ونا ہمس چن تگن کہیں سیل واپس آ تم ون اے عثمان رضی اللہ تعالیٰ عنہ امتس کرو حض شار بعض آؤ سرحدن پہ وچت بعض آؤ چوٹیو پہ وچت اگر نا تو امت اکس قراءتس پہ یا اکس نسخس پہ جمع کرو یت امتس گھ تیت اختلاف یت نا یہودین تو نصرانین تہ گومت اس بار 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 رودی ونا عثمان رضی اللہ تعالیٰ عنہ اور تمن بوٹ کے اس وقت واضح تمو سوز حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین شیخ اس تہ نش قرآن مجید ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سن جمع کورمت تھی سوزو سہ مے نش بہ سوز تہ سہ امانت پہ واپس کی ام المومنین سن احترام قرآن اس امانت امت مگر ام المومنین سن احترام تم سن تقدس تمس آو وعدہ کرنا چا سوزو یہ اصل نسخہ واپس کن سات ہاں نعوذ باللہ بے ادب ست دبی اس امت قرآن یہ کت پہ رود اکس نش محفوظ یا یہ کت پہ تھوک اکس حوال نہ ام المومنین سن تقدس اس بہرحال ہر صورتس میں سارنے قبول ام پت سوز تم قرآن مجید آت بنے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ پانچ نسخہ پانچو من تون اخ نسخہ مدینہ منورہ اندر ات تو ناو یہ سا گو نسخہ امام یعنی اگر کنس رجوع آس کر اس کر یت نسخس کو باقی چور نسخے سوزین امہ وقت کن ساری کھت بڑے صوبن چور گورنرن چورن نش ان گورنرن چورن سوزن رٹن خط تھی سوزو ات اکس نسخس تیتہ نسخہ کرت یتہ تہ بن آسن پہ باقی علاقہ اور ات پہ کر تمو تیت نسخہ یتہ علاقہ بن پہ اکس اکس علاقس اکس اکس ڈسٹرکس آو ون تھی کرز تیت نسخہ مثلاً اگر اس ازک حساب سمجھو یتہ تحصیل اکس تحصیلس آو ون تھی کرز تیت نسخہ یتہ پہ بن بلاک اتھے پہ آو ون پہ یتس کالس یہ قرآن مجید نسخہ ووت عوامس تام اور پہ بیٹھ باضابطہ پہ لکھن ول وراق یہ فوٹو سٹیٹ ول ہیکو ون تم بیٹھ لکھن اور تمو لکھ پہ امی نسخہ کثرت سان اور پہ پھلو یہ قرآن یا ون اخ لہج یا ون یہ قرات پھلے پہ کمن اندر لکن اندر اختلاف گو دور عثمان رضی اللہ تعالیٰ عنہ سن زن ات اندر رول سہ رول رودمت تم کور قرآن جمع کی قرآن کور جمع ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عثمان رضی اللہ تعالیٰ عنہ کر لوک جمع امت جمع اکس قراتس پہ اکس قرآن مجیدس پہ اور ات پہ گو انتشار دور اس یہ قرآن مجید اس نشن ونکس موجود یہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ سند دور پہ اور قرآن اس محفوظ ام بروٹ تہ بوز اس ام سات ونکس یمو قرآن مجید پڑھنے خاطر اس ہوں ات اندر کن جائے کھانا تس خدمت کرت کی البتہ اس ونو کہ اس والو قرآن مجید حقوق کن حدس تام نہ اس یہ بہن کم تناظر بہن اس ہوا قرآن مجیدس کھانا خدمت کرت نہ قرآن مجید اورے خدمت کر اگر اخ حرف پروس دہ ثواب دانا اللہ تعالیٰ دہ ثواب دن واپس اکس حرفس دہ ثواب ہاں اس ہوں یہ ون بہن قرآن مجید پڑھنے خاطر تاکہ یوت اس کوشش کرو محنت کرو قرآن کریم حق والو نخ حالانکہ حقوق وسن نخ کی یہ ظاہر کات مگر کم از کم کوشش کریں یہ اکس مومن سنز علامت اور قرآن مجید حقوق کیا ساری کھت گت ات پہ ایمان ان یہ کلام اللہ تعالیٰ سن اور یہ مکمل سی قرآن اس اللہ تعالیٰ نازل کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ اور یہ سا ووت بغیر کھانا کمی یا بیشی کمی یا زیادتی اس تام ایمان ان پہ امام طحاوی رحمت اللہ علیہ اہل سنت و جماعت عقید بیان کرنس اندر ونان ونؤمنو ان القرآن کلام اللہ اس ہسا ایمان تھوان ات پہ کہ قرآن مجید اللہ تعالیٰ سن کلام و نشہد اس گواہی دیوان انہ کلام رب العالمین کہ یہ رب العالمین سن کلام یعنی مخلوق سنیے کہ بار بار ونا کلام کیا یت نہ کہ ون یہ مخلوق قرآن چھ اللہ تعالیٰ سن اللہ تعالیٰ سن صفت اللہ تعالیٰ سن کلام نزل به الروح الامین اس قرآن ہت آئے روح الامین امانت دار فرشت یعنی جبریل علیہ الصلوۃ والسلام فعلمه سید المرسلین محمد صلی اللہ علیہ وسلم اور تم ہیچنو یہ قرآن مجید
رسولن هند سردار محمد صلى الله عليه وسلم وهو كلام الله تعالى إشاء الله تعالى سن كلام لا يساويه شيء من كلام المخلوقين مخلوق أندر كنش مخلوق سن كلام شن أحت برابر يا أوتامت واتن وول كي ولا نقول بخلقه ولا نخالف جماعة المسلمين امام طحاوي فرماون اشن وانن كي قرآن مجيد حسش مخلوق اور نچه اس قرآن مجید کس بارس اندر مسلمانن ہندس جماعت اس یعنی مسلمانن ہندس یوزن مومنن ہندس جماعت چی خاص کر صحابہ کرام اشن تیندس منحج اس نیبر نیرن کی گو قرآن کریم اس ایمان انن اتفر زن اللہ تعالیٰ شو فرماون یا ایوہ الذین آمنوا آمنوا باللہ ورسولہ والکتاب اللذی نزل على رسولہ والكتاب الذي نزل على رسوله والكتاب الذي انزل من قبل اي ايمان والو ايمان ان الله تعالى اس پر بیت اس رسول اس پر بیت کتاب پر جس تم نازل کر یہ مس رسول اس پر بیت کتاب پر جس تم نازل کر ایمان بو بیت کتاب پر جس تم نازل کر ایمان بو دویم قران مجید کے حقوق و مز اس پر عمل کریں اللہ تعالی فرماون اطیع الله واطیع الرسول صلی اللہ علیہ وسلم صحیح ہے نن اندر شو حدیث مبارک کا صحیح مسلم اس اندر لفظ یم کہ یوتا بالقران یوم القیامه واهله الذين كانوا يعملون به قیامت کی دوی ان قران بے تیم قران مانن ول یم اس پر عمل تے اس کر الذين كانوا يعملون به یم قران اس پر ایمان احسان مگر پدش عمل تے اس پر کر اور حدیث مبارک اس اندر شام پات یہ سورہ بقرہ تو سورہ آل عمران یہ ماشن پرندن ہندن پکھن ہند پٹھن امس پانس عمل کرن ولس رچ کرت ہا تو ہا جان ان صاحب ہما اف پر عمل کرن ولس اسن ان ان دفاع کرن رچ کرن کہ امس گسن کوئی طرف اللہ تعالی سند کا عذاب شکا مکروہ چھاٹین کہ اور سعادت مند چھ سو شخص امس اللہ تعالیٰ قرآن اس پہ عمل کرنک موقع دی قرآن مجید کے حقوق و مشی یہ ہیچن تو ہیچناؤن تبوز و آیت خیرکم من تعلم القرآن و علمہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے ایک دہا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس فرموخ تل سا تام پڑھ قرآن بتاوا گوش مبارک تیم کر عرض اقرأ علیک و علیک انزل کیا بپارا تحبوٹ کے قرآن حالانکہ یہ تحی پہ نزل پیغمبر صلی اللہ علیہ وسلم فرموس انی احب بچوس پسند کرن ان اسمعه من غیری کہ ببوزی قرآن بیس حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن زان بعض اوقات دب انسان بچو زانن میں کیا ضرورت چیز زان میں کیا ضرورت چیز بوز نش پیغمبر صلی اللہ علیہ وسلم زان باوجود پسند کرن بیس نش بوز لہذا قرآن مجید کے حق و اندرش امیک احتمام کرن ہیچون ہیچناون بوزن بوزناون تفسیر شرح وضاحت تاکہ یہ قرآن مجید اس پر عمل کریں گے سے سہل قرآن مجید کے حقوق و اندرش بیاہ کا حق امیش تلاوت کریں تو آئی بوزو اوتامت احادیث مبارکہ یس آخر و پیرے اللہ تعالیٰ شئی مسکوتا دیون ایک اس حرف از بادل دہ سواب اور حدیث مبارکہ سندر آو نبی صلی اللہ علیہ وسلم فرمو اقرأ القرآن قرآن اس کے تلاوت فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِ مسلم شریف ایک شیم الفاظ کہ قرآن یہ قیامت کی دہ پڑھن والن سفرشی بین اللہ تعالیٰ تین اسٹی تیمو اندر اور پونچم یزن بیم درسک آخری تو پونچم چھو سوش قرآن مجید کے حقوق و اندر قرآن مجید حفظ کرو قرآن مجید زبانی یاد کرو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو قیامت کی دو ہی ون قرآن مجید ویلس آخ آخ آیت پار ایکس ایکس درجس خاص اور اتھے پٹھن قرآن مجید یوزن حفظ کری تمش نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمومت امس ہسا اجر عظیم تات اندر چھ پتہ وعدہ آمت کرنے امس یہ نورک دستار تھونے قیامت کی دو اندس مالس ماجی تاج پوشی کرنے یم چھ مختلف وعدہ آمت کرنے کمس یمس اللہ تعالیٰ موقع دی قرآن مجید حفظ کرنو یوتھ حصہ یاد آس
فرموک یتنے دلس مز قرآن مجید کئی حصہ سو دل چھ وجاڑ مکانک پٹ اللہ تعالیٰ بچین تم نشن وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین وصلی اللہ وسلم علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین اس تہ یتن جمع گمت ام خاطر کہ قرآن مجید بوزن بوزناون چھ پسند کرن ہچن ہچناون چھ پسند کرن اللہ تعالیٰ تھین اس تمن بہتر لوکن مز یم قرآن مجید بوزن بوزنائن ہچن ہچنائن آس پاس آس 30 منٹن کلاس اگر یہ کلاس گو بہ تھو یہ شرط کیاز اس تھوڑا ات بارس اندر مشورش بے ضرورت پروگرام کمہ حساب گژھہ کیا گژھہ حالات واقعات کچھ اگر رب العالمین یوس اگر یہ گو آس پاس آس 30 منٹ پتہ آس 5-10 منٹن تہ اجازت تھی ہوں سوال پرست کیاز بعض اوقات درس مز کت بوزمس فی پیوم پتہ یوت نبر کئی ونو ہے مولوی صاحبن ون یت پہ اما یہ اسا صحیح اما ات کیا اس معنی تیت بروٹ کن یتن ون بہتر یتن ون اگر کھانا فی آپ سہ ہک دور گھت اور بیچ امہ علاوہ تہ اگر کنس کی ون آس یہ ضروری وچ حض تہ دتو اللہ تعالیٰ ہن موقع بہن عالم کی مگر اخ چیز مے مز توت بہ ہک تہ سوال کنس علمس تم وات کم از کم ان شاء اللہ تعالیٰ یچان تہ آو موقع اللہ تعالیٰ ہن دتن تہ یہ فرصت یہ موقع کن سات چھو تہ فون کر تھی پہ دپان اس تلک نا فون کن سات چھو تہ دپان اس مسلہ اس آو موقع اس کس پرژھاو یہ تہ بہترین موقع ہفتک مسائل ہوں تہ لکھت تھت پہ وات تہد اگر کن چیز یتی پتہ آنو اگر نم وات بروٹ اللہ تعالیٰ ہن یت جماعتس علماء ہن برکت کرم رب العالمین کرن یت جماعتس حفاظت جمعیت اہل حدیثس تھین اللہ تعالیٰ استقامتس پہ رش کرنس اللہ تعالیٰ امکن علماء امکن کارکنن امکن خیر خان اور یہ دین پھیلانے خاطر یت اکوئے مقصد سہ گو اللہ تعالیٰ سند دینچ ترویج اخلاص کس بنیادس پہ آخرت زان کس تو آخرت بہتر بنانا کس ات بنیادس پہ اللہ تعالیٰ تھین پنہ دربار قبول تہد سوال ہیکو علماء تام وات ان شاء اللہ تعالیٰ اللہ تعالیٰ واتن تہ فائدہ مے تائدہ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک اگر نہ پرسن آس تو ہیکو تیل نیرت اگر کنس کیا پرسن آس تو ہیکو روکت اگر نہ تو ہیکو تیل ان شاء اللہ تعالیٰ نیرت